ته يار معنيٰ ته ڀلي هڪ دم پهچي ويندو هو يار سر ڏيڻ لاء تيار هوندو هو اهو انعام جمالي ڪٿي آ اسان کي اهو انعام جمالي کپي جنهن سان راتين جون راتيون اسان ائين گذاريون تي خبر نه پوندي ٽائيم جو قدر نه هوندو هو اسان کي ڪا خبر نه هوندي هئي اڄ اهو انعام جمالي آ پنج منٽ ڳالهائڻ لاء فيل انڪمفرٽيبل ها نه ها اڇا اڇا اهو ڇا آهي نه تون ڳالهه ٻڌين ٿو نه سمجهين ٿو it's really disgusting يار. تون تون انعام جمالي نه آهين ادا تون ٻيو ڀائي آن تون جيڪو آهي نه ان جو ان کي اسان جي دوست کي تون ماري ڇڏيو آ تون اسان جي دوست کي ماري تون ان جو روپ ڌاري ڪري اسان جي دلين اسان جي جذباتن اسان جي هر شيء سان تون اسان سان کلواڙ ٿو ڪرين بس يار چوندا آهن نه ته وقت سان گڏ اهو مان ٻڌو هو، اهو مان ٻڌو هو، مان ڏٺو نه هيو. مون کي خبر نه هئي، ڇو ته زندگيء ۾ مون کي تمام سٺا دوست ۽ تمام گهٽ آهن. ٺيڪ آهي نه. ان کان پوء مان نيوز پيپر ۾، ڪتابن ۾، دوستن کان، مائٽن کان ٻڌندا هئاسين ته يار وقت سان گڏ ماڻهو بدلجي ويندو آهي. پر اڄ شايد اهو وقت اچي چڪو آهي. اڄ شايد اهو وقت اچي چڪو آ ته ماڻهو معنيٰ ماڻهن جون ڳالهيون ڪتابن جون دوستن جون سچ ٿيون لڳن ڇو ته انهن اسان جي پراڻن دوستن ۾ اها ڳالهه نه رهي آ هاڻي. ڪهڙن دوستن ۾؟ بس يار سور نه پڇ جمالي صاحب بس يار. نه پر مان مان ڇا چينج ٿي ويو آهيان؟ تون بدلجي ويو آن ادا. معنيٰ ڪيتر ڇا ڇا. اسان جو منهنجو جيڪو انعام جمالي هو نه اهو هڪڙي ٻي شيء هو ان کي تون ماري ڪري نه تون ان جي اڳو تون اچي ويو آن بس اسان کي پنهنجو انعام جمالي واپس ڏئي وڃي يار خبر ناهي جمالي صاحب خبر ناهي زندگي جو سفر آ هلي ٿو هلي ٿو خبر ناهي ڪنهن جاني موڙ مان تي ساڳيو زندگي آهيان مان اهو ئي انعام جمالي آهيان جيڪو توسان فليٽ تي هوندو هوس جيڪو توسان رهيو آهيان تون الائي ڇو مون کي سڀ ائين ڇو ٿا چون ته مان چينج ٿي ويو آهيان. سڀ چون ٿا مطلب سڀ صحيح آهن هڪڙو ماڻهو غلط ٿي سگهي ٿو گهڻا ماڻهو غلط نٿا ٿي سگهن سر اهو توهان کي خبر آ جيڪڏهن هڪڙو ماڻهو چئي هڪڙو ماڻهو غلط ٿي سگهي ٿو ٻه ماڻهو ٿي چون غلط ٿي سگهن ٿا پر جيڪڏهن پوري سنگت ۾ ماڻهو هڪڙو ماڻهو پوائنٽ آئوٽ ڪيو ٿو وڃي ته معنيٰ سمٿنگ از رانگ.